الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سائين سدائين ڪرين مٿي سنڌ سڪار دوست مٺا دلدار عالم سڀ آباد ڪرين سڀنن کان پهرين ته هتي سڀنن رهواسين کي محبتي ماڻهن کي منهنجي طرفان السلام عليڪم ۽ يا علي مدد الله سائين اوهان کي عزتن سان نوازي ملاکڙي جي خوشي هجي هڪڙي زوردار تاڙي هڻي ٻڌايو ائين نه ائين نه جيڪو تاڙي نه وڄائيندو خدا ڪندو هٿ ۾ نڦون نڪرندس تاڙي زوراتي ۽ نعرو لڳي نعره حيدري پاڻ سڀئي پير پٺي جو ميلو چمڪائڻ آيا آهيون پر ميدان تي جيڪي جوڙي موجود خدا ٿو ڄاڻي ڪنهن تعارف جي محتاج ڪونهي مراد پنهور هڪ زبردست ۽ نامور پهلوان آهي غلام نبي شيدي به خانداني پهلوان آهي. ٻئي ڀلا پهلوانن پر مونکي ڏک آهي ته هن جوڙي تي ڪو بل نه آهي هن جوڙي تي بل ضرور ٿيڻ گهرجي هيء بل جهڙي جوڙي آهي بهترين پهلوانن جيڪا شوقين آهن انهن سان منهنجي گذارش آهي ته هنن تي ضرور بل ٿيڻ گهرجي باقي رزاق ملاح توکي ايترو ڪجهه چوڻ جي ضرورت ئي ڪونه هئي ڪلهه تنهنجي ڀائٽيء جو پٽڪو ڌوڙ ٿيو اڄ تون پنهنجو پٽڪو ٿو ڌوڙ ڪرائين هرو ڀرو منهنجي پويان ڇو اچي پيا آهيو چاچا ڀائٽياڻي مون ڪهڙي اوهان جي مينهن مٿي آهي. ابا هاڻي پلاند وٺن نه ڀلا ٻئي ٻئي چاچا ڀاٽيا وڙهن مون سان. هڪڙو وڙهندو هو. وڏو وڙهيو هاڻ هن ڪپڙا لاٿا هاڻ هن کي ڇا ڪرڻو.